ان ۾ ايندو آهي ڪي ستيوگ ۾ ائين هيو ڪي اسر لوڪ الڳ هيو ۽ ديو لوڪ الڳ هيو ۽ اسر لوڪ جو راجا ڪير هو؟ چئن اکرن جو نالو هرڻيا ڪشيپ ان جي پتا جو نالو. چئو جئي سري ڪرشن. ۽ وري آيو تريتا يگ. تريتا يگ ۾ هڪ ئي ڌرتيء تي پر راڪشس جيڪي هيا الڳ رهندا هيا لنڪا ۾ ۽ ڌرتيء تي رام اوتار ورتو ته اهو ڀارت ديش. چئو رام. ۽ لنڪا جو اڌيپتي ڪير؟ راوڻ. ٽي اکر. چئو رام. اچو دوآپر يگ ۾، دوآپر يگ ۾ ڪير ٿيا؟ ڀڳوان شري ڪرشن. ته انهن جا وري دشمن ڪير؟ انهن جي ئي ڪل ۾. چئو جئي شري ڪرشن. ها انهن جا ماما، انهن جو نالو ڪنس. ٻه اکر. ۽ چون ٿا ني ڪلي ڪال. پهريون لوڪ الڳ هيو، وري ڌرتي هڪڙي هئي، ديش الڳ هيو، وري دوآپر يگ ۾ ديش به هڪڙو، شهر به هڪڙو، ڪل به هڪڙو ۽ هاڻي ڪليگ ۾ چون ٿا ڪليگ ۾ هاڻي دشمن ٻاهر ڪونهي، دشمن اسان جي اندر ئي آ. چون ٿا ان جو به نالو پهريون چار اکر، وري ٽي اکر راوڻ، وري ٻه اکر جو ڪنس ۽ هاڻي هڪ اکر جو مئي. چئو جئي.